بسم الله الرحمٰن الرحيم اول الله عليم اعليٰ عالم جو ڌڻي قادر پنهنجي قدرت سين قائم آهي قديم والي واحد وحده رازق رب رحيم سو سارا سچو ڌڻي چئي حمد حڪيم ڪري پاڻ ڪريم جوڙون جوڙ جهان جي. پهرين نالو الله جو، جو سڀ ڪجهه ڄاڻيندڙ، سڀ کان وڏو ۽ ساري جهان جو مالڪ آهي. هو سگهارو پنهنجي ئي سگهه سان اصل کان موجود آهي ۽ سڀ کان آڳاٽو آهي. هو جڳ جو والي آهي، هو هڪ آهي ۽ سڀني جو پاليندڙ ۽ ٻاجهارو آهي. انهيء سچي سائينء جي ساراهه ڳاء ۽ انهيء ڏاهي صاحب جي واکاڻ ڪر. هو مهر ڀريو، پنهنجي ڪاريگريء سان ساري جهان جو جنسار ٿو جوڙي. وحده لا شريڪ له جن اتو سين ايمان، تن مڃيو محمد ڪارڻي قلب ساڻ لسان، اهي فائق ۾ فرمان، اوتڙ ڪنهن نه اوليا. جن ويساهه سان ائين چيو ته هو هڪ آهي ۽ ڪو به سندس ثاني ناهي، تن دل توڙي زبان سان حضرت محمد صلي الله عليه واٰله وسلم کي مڃيو جو دنيا جي پيدا ٿيڻ جو ڪارڻ آهي. اهي وڏي مرتبي وارا جي هميشه ڌڻيء جي حڪم ۾ رهندڙ آهن، سي ڪڏهن به ابتي تڙ، گمراهيء، ڏانهن گهيلجي نه ويا. اوتڙ ڪنهن نه اوليا، ستڙ ويا سالم. هيڪائي هيڪ ٿيا احد سين عالم. بي بها بالم، آگي ڪيا اڳهين. اهي سالم ۽ صاف دل وارا ڪڏهن به ابتي تڙ ڏانهن گهيلجي نه ويا، پر سلامتيء سان وڃي سڻائي تڙ تي رسيا. سچي ڄاڻ وارا هڪ ڌڻيء سان هڪ ٿي ويا. ڌڻي اصل ۾ ئي انهن کي املهه ۽ اعليٰ ڪري ڇڏيو هو. آگي ڪيا اڳهين نسوروئي نور. لا خوف عليهم ولا هم يحزنون سچن ڪونهي سور. مولي ڪيو معمور انگ ازل ۾ ان جو. ڌڻي انهن کي سراپا نور ڪري ڇڏيو هو. انهيء کي نه خوف آهي نه ڪو ڏک رسندن. سچن انسانن کي ڪو به درد نه ٿو رسي. ڌڻيء اصل ۾ ئي سندن بخت بالا ڪري ڇڏيو هو. وحده جي وڍيا الا الله سيورين، هينئون حقيقت گڏيو طريقت تورين، معرفت جي ماٺ سين ڏيساندر ڏورين، سک نه ستا ڪڏهن ويهي نه ووڙين، ڪلهنيون ڪورين عاشق عبداللطيف چئي. جي سالڪ هڪ ڌڻيء جي هيڪڙائيء جا ڪٺل آهن، سي اهو ئي دور پيا ڪن ته سواء سائينء جي ٻيو سائين نه آهي. هو پنهنجو هينئون حقيقت سان هڪ ڪري، طريقت روحاني راهه جي واٽ تي تور تڪ ۽ خبرداريء سان پيا هلن. هو سچي ڄاڻ معرفت واري سن سان روحاني ولايت پيا ڳولين. هو ڪڏهن به سک نه ٿا سمهن ۽ ويسر ۾ ويهي نه ٿا گهارين. شاهه صاحب ٿو فرمائي ته نينهن وارا پنهنجا سر ڪلهن ٿا ڪپيو ڇڏين، هو پنهنجي هستيء کي وڍيو ڇڏين. وحده لا شريڪ له ٻڌ ئي نه ٻوڙا. ڪي تو ڪني نه سئا جي گهٽ اندر گهوڙا. ڳاڙيندي ڳوڙها جت شاهد ٿيندئي سامهان. هو هڪ آهي ۽ سندس ڪو مٽ ناهي. اي ٻوڙا! تو اها وائي نه ٻڌي آهي؟ هي جو تنهنجي اندر ۾ هڪلون، ضمير جون پڪارون پئي پون، سي ڇا تو ڪنن سان نه ٻڌيون آهن؟ جتي تنهنجي سامهون اچي شاهد بيهندا، تتي هنجون هارڻيون پوندئي. وحده لا شريڪ له اهو وهائج وير، کٽين جي هارائين هنڌ تنهنجو هير، پاڻان چوندئي پيء ڀري جام جنت جو. هو هڪ آهي ۽ سندس ڪو مٽ ناهي، تون اهو ئي سودو دور پيو ڪج. تنهنجي کٽڻ يا هارائڻ جو هنڌ هيء جهان آهي. سپرين، پاڻمرادو بهشت جو روحاني پيالو پر ڪري توکي چوندو ته پيء. وحده لا شريڪ له، ايء هيڪڙائي حق، ٻيائيء کي بک، جن وڌو سي ورسيا. هو هڪ آهي ۽ سندس ڪو مٽ ناهي. اهو ئي ڌڻيء جي هيڪڙائيء کي پروڙڻ جو شرط آهي. جي ٻيائيء کي چنبڙيا، سي گمراهه ۽ پشيمان ٿيا. سر ڍونڍيان ڌڙ نه لهان، ڌڙ ڍونڍيان سر ناهه. هٿ ڪرايون آڱريون، ويا ڪپجي ڪانهه. وحدت جي وهانء جي ويا سي وڍيا. سر ٿو ڳوليان ته ڌڙ نه ٿو لهان، ڌڙ ٿو ڳوليان ته سر نه ٿو لڀي. هٿ، ڪرايون ۽ آڱريون وڍجي جدا ٿي ڪيڏانهن ويا. جي هيڪڙائيء واري وصال تي ويا، سي ڪپجي فنا ٿي ويا. عاشق چئو مون کي، مڪي چئو معشوق، خالق چئو مخامتون، مڪي چئو مخلوق، سلج تنهن سلوڪ، جو ناقصيائين نڱيو. نه تون ڌڻيء کي عاشق سڏ، نه معشوق، اي الڙ، نه کيس خلقيندڙ، رچيندڙ ڪوٺ، نه خلقيل، رچيل. اهو روحاني راز تون انهيء سان سلج، جنهن پاڻ کي هر ڪنهن اوڻائيء کان آجو ڪيو آهي. وحدت تان ڪثرت ٿي، ڪثرت وحدت ڪل. حق حقيقي هيڪڙو، ٻولي ٻيء م ڀل. هو هولاچو هل، بالله سندو سڄڻي. هيڪڙائيء مان ئي گهڻائي ٿي. هيء گهڻائي سموري هيڪڙائي، ڌڻيء جي هيڪڙائي آهي. ڌڻي هڪ آهي، ٻي ڪنهن به ڳالهه تي ڀلجي نه وڃ. سائينء جو سونهن ته هي سمورو هل ۽ شغل هڪ پرينء جو ئي آهي. پاڻهي جل جلاله پاڻهي جان جمال، پاڻهي صورت پرينء جي پاڻهي حسن ڪمال. پاڻهي پير مريد ٿئي، پاڻهي پاڻ خيال، سڀ سڀوئي حال، منجهان ئي معلوم ٿئي. هو پاڻهي وڏي شان وارو آهي ۽ پاڻهي سونهن جو جوهر ۽ تت آهي. هو پاڻهي پرينء جو روپ آهي ۽ پاڻهي پورن سونهن آهي. هو پاڻهي مرشد ٿو بڻجي ۽ پاڻهي مريد ٿو ٿئي. هو پاڻهي خيال. اهي جنهن مان هي سمورو مانڊاڻ يا پسار نروار ٿيو آهي. اهو سمورو حال اندر مان ئي ٿو پروڙي سگهجي. پاڻ ئي پسي پاڻ کي پاڻ ئي محبوب، پاڻ ئي خلقي خوب، پاڻ ئي طالب تن جو. هو پاڻ ئي پرين آهي ۽ پاڻ ئي پنهنجي سونهن پيو پسي. هو پاڻ ئي سهڻيون شيون ٿو رچي ۽ وري پاڻ ئي انهن تي فدا موهت ٿو ٿئي. پڙاڏو سو سڏ ور وائيء جو جي لهين، هئا اڳئين گڏ، ٻڌڻ ۾ ٻه ٿيا. جي وليء جي رمز يا پيچ پروڙين ته جو اصل ۾ سڏ آهي، سو ئي پڙاڏو آهي. اصل ۾ ٻئي هڪ آهن پر رڳو ٻڌڻ ۾ ٻه ٿا اچن. ايڪ ڪسر در لک، ڪوڙين ڪڻس ڳڙکيون، جيڏانهن ڪريان پرک، تيڏانهن صاحب سامهون. محل هڪ آهي، پر ان کي لکين ڪروڙين دريون آهن. جيڏانهن ٿو نظر ڪريان، تيڏانهن صاحب ڌڻيء کي سامهون ٿو ڏسان. ڪوڙي ڪايائون تنهنجيون لکن لک هزار، جيء سڀ ڪنهن جيء سين، درسن ڌارون ڌار، پريم تنهنجا پار، ڪهڙا چئي ڪيئن چوان. تنهنجا لکين هزارين بلڪه ڪروڙين روپ آهن، سڀ ڪنهن اندر اهو هڪ ئي صاحب ٿو وسي. هر ڪنهن جيو مان سندس نيارو نيارو درشن ٿو ملي. اي منهنجا پرين! تنهنجي اهڃاڻن نشانن جو ڪهڙو ۽ ڪيئن وستار دستان ڪريان؟ سڀڪا پريان ڪون پوڄي، نينهن نيڻي گڻ ڳالهه ووئو، سڀڪا پريان ڪون پوڄي. جا چتايم چت ۾، سڄڻ سان ٿو ٻجهي. سڀڪا پريان ڪون پوڄي. سڀڪا پريان ڪون پوڄي. سڀڪا پريان ڪون پوڄي. نينهن نيڻي ڳڻ ڳالهه، سڀڪا پريان ڪون پوڄي. جا چتايم چت ۾، سڄڻ ساٿو ٻجهي. نينهن نيڻي ڳڻ ڳالهه، سڀڪا پريان ڪون پوڄي. لات جا لطيف جي، سڏ تنهنجو سڄي. سڀڪا پريان ڪون پوڄي. سڀڪا پريان ڪون پوڄي. نينهن نيڻي ڳڻ ڳالهه، وو وو، سڀڪا پريان ڪون پوڄي. سڀڪا پنهنجي پرينء جي پوڄا ٿي ڪري. نينهن جو گڻ اهو ئي آهي جو اهو نيڻن مان ئي ٿو پيدا ٿئي. جيڪي مون پنهنجي چت ۾ سانڍيو آهي، سو سڀ سڄڻ ڄاڻي ٿو. شاهه لطيف جو مٺو آلاپ، لات، اوس ئي پيو ٻڌجي ۽ ٻڌبو. مون ٻار پڙهايا پورهيت ٿي ڪي پورهيت دل رنجورن جا پر هارين جا پٽ هاري ٿيا مزدور ٿيا مزدورن جا ۽ بک برابر بڇڙي آ سڀ کاڻل بک جي کورن جا مون ڪالهه ڏٺا ير قائل ها سڀ دوکي جي دستورن جا مان ڇا ڪريان مان ڇا ڪريان مون ڇا نه سجاڳيء سڏ ڪيا نئين رت کي ننڊ نهوڙيو آ سي جوان رهن ٿا جهوٽن ۾ مون جن سان ناتو جوڙيو آ. جي مالهي ها رکوالا ها، تن باغ جو ٻيڙو ٻوڙيو آ، هن نينهن جواني ناس ڪئي، مون لوڙيو رت ولوڙيو آ، مان ڇا ڪريان، مان ڇا ڪريان. مون وار سٺا هر وار نوان، مون ويرين سان ويڙهاند ڪئي، ۽ ويرين واري واري سان ٿي ويڙهه وڏي وڻواند ڪئي، ڪي سورهيه ساٿي ڪالهه ڪٺا جن ريٽي رت سان راند ڪئي، ٿي پاڻ ڀٽائيء جو ٻيلي، مون سسي نيزي پاند ڪئي، مان ڇا ڪريان، مان ڇا ڪريان. هيء قوم ته قابل رحم جي آ، پر رحم به ڪنهن کي ڪونه اچي. ڪي ٿورا داڻا خوش آهن، نه ته پيو آ سارو ڏيهه ڏچي. ڪو اهڙو اوڀر اڀري جو ڪو ظالم آمر ڪونه بچي. هن آس تي وقت گذاريان ٿو، تان من ڪو هتڙي رنگ رچي. مان ڇا ڪريان، مان ڇا ڪريان. آ سچ ننڍو ويهه ڳنڍو، آ هو پربت جيڏو ڪوڙو، آ هو ٽٽندو ٿوري ٽوڪر سان، ڄڻ ڪانهه جو ڪوئي، ڄڻ ڪانچ جو ڪوئي چوڙو آ. هر واو اڳيان به نمي پوندو، ڄڻ ڪانهه جو ڪوئي ٻوڙو آ، پر ٿوري همت ڪير ڪري، هت هر ڪو روح وسوڙو آ، مان ڇا ڪريان، مان ڇا ڪريان. ڪو ملان آ، ڪو پنڊت آ، ڪو صوفي ۽ ڪو جوڳي آ، ڪو لنگهو لالچ جو لوڀي، ڪو لوڀيء جو پي ٺوڳي آ، سي ڀنگون پي ٿا ڀڙ ٿين، مون جن لاء پيڙا ڀوڳي آ، مان راشد ويٺو رت روئان، جو راڄ ٿيو. جڏهن جڏهن ڄٽ تو تي حڪمران ٿيندا جڏهن ڄٽ تو تي حڪمران ٿيندا ته ڇو ڪو نه نسلن جا نقصان ٿيندا ۽ شيعو به ڪافر ۽ سني به ڪافر شيعو به ڪافر ۽ سني به ڪافر مسجد مجهان اهڙا اعلان ٿيندا ته ڇو ڪو نه نسلن جا نقصان ٿيندا. ستياناس قومن جو ٿيندو آ تڏهن ستياناس قومن جو ٿيندو آ تڏهن ليکڪ مبلغ به دربان ٿيندا ته ڇو ڪو نه نسلن جا نقصان ٿيندا ۽ سڄو ڏينهن گهر ۾ جو ڀڃندين کٽولا رڳو ڏينهن جا خواب مهمان ٿيندا ته ڇو ڪو نه نسلن جا نقصان ٿيندا ۽ ڌرتي لٽڻ لئه وڙهن چور چونڊون ڌرتي لٽڻ لئه وڙهن چور چونڊون وري ووٽ ڏيندڙ به نادان ٿيندا ته ڇو ڪو نه نسلن جا نقصان ٿيندا ۽ جڏهن علم وارا مرن مفلسيء ۾. جڏهن علم وارا مرن مفلسيء ۾ ۽ ريڍار، ٻڪرار، ڌنوان ٿيندا ته ڇو ڪونه نسلن جا نقصان ٿيندا ۽ جڏهن متان ڌي پڙهائين ۽ متان ڌي پڙهائين جو غيرت نه رهندئي متان ڌي پڙهائين جو غيرت نه رهندئي ۽ ڪمزور ايڏا جي ايمان ٿيندا ته ڇو ڪو نه نسلن جا نقصان ٿيندا ۽ ڪيئي ماٺ ٿيندين منافق ڊٻائي ڪيئي ماٺ ٿيندين منافق ڊٻائي ۽ تاريخ ۾ تو تي ارمان ٿيندا پوء ڇو ڪو نه نسلن جا نقصان ٿيندا جڏهن ڄٽ تو تي حڪمران ٿيندا ته ڇو ڪو نه نسلن جا نقصان ٿيندا. ۽ هڪڙي شيء تازي ته ڌرتيء جي ڪيم ڳالهه، ڌرتيء جي ڪيم ڳالهه توکي مرچ ڇو لڳا؟ ڌرتيء جي ڪيم ڳالهه توکي مرچ ڇو لڳا، غاصب ابو دجال توکي مرچ ڇو لڳا. ۽ منهنجي ڪمائي ميڙي سيڙي کنيو وڃي، جيجل جي ڪک مان تيل به گيڙي کنيو وڃي. منهنجي ڪمائي ميڙي سيڙي کنيو وڃي، جيجل جي ڪک مان تيل به گيڙي کنيو وڃي، مون کي ٻڌاء کاتي ڪهڙي کنيو وڃي، مون جي پڇيو سوال، توکي مرچ ڇو لڳا، غاصب ابو دجال توکي مرچ ڇو لڳا، ۽ ڌرتيء جو آئون وارث. Thank you. ڌرتيء جو آئون وارث همت چوي ٿي منهنجي. ڌرتيء جو آئون وارث همت چوي ٿي منهنجي. ڪمزور آئون ناهيان طاقت چوي ٿي منهنجي. ميري نه اک کڻجان غيرت چوي ٿي منهنجي. تون آن دلو دلال توکي مرچ ڇو لڳا. غاصب ابو دجال توکي مرچ ڇو لڳا. هي سورميون، سدوريون، ٻاگهيون، هي سنڌ ڄايون. هي سورميون، سدوريون، ٻاگهيون، هي سنڌ ڄايون. سينگاري گهوٽ گهوريون، مڙئي نه سمجهه مايون. هي سورمون، سدوريون، ٻاگهيون، هي سنڌ ڄايون. سينگاري گهوٽ گهوريائون، مڙئي نه سمجهه مايون، ڪانڌن جي رت سان جن سينڌون آهن سجايون، ڏس ڪامڻيون ڪمال، توکي مرچ ڇو لڳا، غاصب ابو دجال، توکي مرچ ڇو لڳا. ۽ الله ڏني آهي. ۽ الله ڏني آهي هي سرزمين منهنجي الله ڏني آهي هي سرزمين منهنجي جنت کان گهڻا ڀيرا ڌرتي حسين منهنجي Thank you. الله ڏني آهي هي سرزمين منهنجي جنت کان گهڻا ڀيرا ڌرتي حسين منهنجي ڪتو تڪي هڏي جيئن ڌرتي تڪين منهنجي الله ڏني آهي هي سرزمين منهنجي جنت کان گهڻا ڀيرا ڌرتي حسين منهنجي ڪتو تڪي هڏي جيئن ڌرتي تڪين منهنجي ۽ ناهي حرام مال توکي مرچ ڇو لڳا؟ غاصب ابو دجال توکي مرچ ڇو لڳا؟ ۽ جيسين ستل هياسين. جيسين ستل هياسين. جيسين ستل هياسين تو پي مزا ڪيا ۽ تو مڙس ٿي ڪٺا ۽ مون پي تڏا ڪيا. جيسين ستل هياسين تو پي مزا ڪيا ۽ تو مڙس ٿي ڪٺا ۽ مون پي تڏا ڪيا، بس کوڙ ٿيو ڊٻائي تو گند وڏا ڪيا، دودن جي ڏس ڌمال توکي مرچ ڇو لڳا، غاصب ابو دجال توکي مرچ ڇو لڳا، ڌرتي جي ڪيم ڳالهه توکي مرچ ڇو لڳا. وڏي مهرباني دوستن جي thank you. Sindh ورسٽيء مان جنهن جو گذر ٿيو وڃي، ڄام شوري جو سو ڄڻ پٿر ٿيو وڃي. ها هتان جا سفيدا ٿا گهايو وجهن. ها هتان جا سفيدا ٿا گهايو وجهن، ها هتان موتيي جون ڪليون به کڻو، هڪڙو گل مهر سنس چوٽلي ۾ هڻو. هوء ڪيڏي نه سهڻي اٿس سوڀيا، هوء جا پنهنجي خوابن جي آ ساڀيا. هوء ڪيڏي نه سهڻي اٿس سوڀيا، هوء جا پنهنجي خوابن جي آ ساڀيا. هوء اسان کي ڏسڻ ڏيو شرم ٻوٽڙي، جيڪا هٿ ڇا نظر سان ٺريو ٿي وڃي. هوء اسان کي ڏسڻ ڏيو شرم ٻوٽڙي، جيڪا هٿ ڇا نظر سان ٺريو ٿي وڃي. ڇا چئون دل سان هوء ڪجهه ڪريو ٿي وڃي. ڏينهن ڏٺي جا لٽيندڙ هٿيارن سان بلڪل اسان به ٻڌا آهن وڏا ڌاڙيوال. مگر هوء ڌاڙا هڻي ٿي دلين تي دلين مگر هوء ڌاڙا هڻي ٿي دلين تي جو نظرن ئي نظرن ۾ ڌاڙا هڻي ٿي ملي ٿو نه سگهه هوء جا مرڪڻي موهڻي ڇوڪري سا وڏن وينٽريڪلس ۽ آريڪلس وچ مان هوء جا مرڪڻي موهڻي ڇوڪري سا وڏن وينٽريڪلس ۽ آريڪلس وچ مان سڌا سائنس وينوسس تي هٿ ٿي وجهي، مروڙي ڇڏي ٿي والو هارٽ جا. هوء جا هر روز هڪڙي نئين ڍنگ سان هوء جا هر روز هڪڙي نئين ڍنگ سان دل جا در ٻيڪڙيل ٿي اکيڙيو ڇڏي، ڏاڍن ڏاڍن جا ڇڪا ڇڏايو وجهي. هن کي ڀيٽيون ته ڪنهن سان ڀلا ڀيٽيون، جي ٿا ڀيٽيون. هن کي ڀيٽيون ته ڪنهن سان ڀلا ڀيٽيون، جي ٿا ڀيٽيون خدا سان ڪفر ٿيو وڃي. سنڌ ورسٽيء مان جنهن جو گذر ٿيو وڃي، ڄام شوري جو سو ڄڻ پٿر ٿيو وڃي. سرمدي گيتي منصور جو هم نشان هن جي نالي کان ڏڪندڙ منات ۽ عزا. سرمدي گيتي منصور جو هم نشان هن جي نالي کان ڏڪندڙ منات ۽ عزا. سرمدي گيتي منصور جو هم نشان هن جي نالي کان ڏڪندڙ منات ۽ عزا هن سان لشڪر خزاني سان راڪش رڙيا هن چيو مون لئه ڪافي آ منهنجو خدا هن زماني جي کوٽي روايت ڀڳي هن چيو ماڻهو ماڻهو آ يزدان. آ. هن زماني جي کوٽي روايت ڀڳي هن چيو، ماڻهو ماڻهو آ يزدان آ، سر خدا جي اڳيان جو جهڪي سو جهڪي ٻيو پرستش جي لائق ڪو انسان آ. هن جي ڏينهن ۾ سفيد پڳڙيون ٻڌل اهل تسبيح به هئا اهل تقويٰ به هئا. هن جي ڏينهن ۾ هن جي ڏينهن ۾ سفيد پڳڙيون ٻڌل اهل تسبيح به هئا اهل تقويٰ به هئا. بت پرستيء سان اٽڪڻ جي جرئت نه هئي، اهل منصب به هئا، رڻ جا جوڌا به هئا. هڪڙو مرد قلندر صفا ناتوان جنهن جي دستار ڦاٽل ۽ ليرون هئي. هڪڙو مرد قلندر صفا ناتوان جنهن جي دستار ڦاٽل ۽ ليرون هئي، جنهن جي ڪپڙن تي چتيون ۽ پيوند هئا، جان طعنن جي تيرن سان سيرون به هئي. هن جي للڪار سان لرزيا بتڪدا چنڊو خانن جي چانئٺ به ڌڏڪڻ لڳي. هن جي للڪار سان لرزيا بتڪدا چنڊو خانن جي چانئٺ به ڌڏڪڻ لڳي. ڪن ته سجاده پوشن جا پٽڪا ڏريا دل فقيرن جي پيرن جي ڦٿڪڻ لڳي. اي مسند نشينؤ گهڻو ئي ٿيو هاڻ درگاهون تڪيا به.